فاشگویم ما که در دل مزبر است این کتاب بیست چیزی دیگر است سات در دل ما که زمان زمان پرتا دا دایوان کتاب میده دایوان شان کتاب ده چوب جا در رفت جا دیگر شود جا چو دیگر شد جا دیگر شود چدایو زلطا کشی نطول بدن کی انقلاب راولی او چه بدن کی انقلاب راولی نبیا طول دنیا کی ملک کی انقلاب راولی واہ زما شیخا اللہ نے پتا رحمت نے ہولی کی حضرت شیخ القرآن نور اللہ مرقدہو چکل آگنا مولانا عبید اللہ سندھی نا مولانا حسین علی رحمت اللہ علیہ نا قرآن ہوئے نو اگر آئے اگر بنیاد میں کار شروع کو لیکن اگر تاریخ مطالعہ کرے وا اگر مخ کی تاریخ کو مطالعہ کرے وا تاسو گو رہی امام شامل وہ سنٹرل ایشیا کی بروس کی تاریخ چلو لے